السلام علیکم، رفیق بلوچ ولا ہک دفعہ، جیویں میں ہمیشہ آہدا رہ وینداں۔ میکوں کجھ دوست کمنٹاں کر کے آہدن، یار ساݙی سپورٹ کر سوشل میڈیا دے اتے۔ میں پہلی ڳالھ تے ایݙا قابل کائے نوی جو میں کہیں کوں سپورٹ کراں، نہ میݙی اتنی اپروچ ہے سوشل میڈیا دے اتے جو میݙی منہ دی نکھتی ڳالھ ٻی نہیں تھیندی۔ ہاں، اتنا کر سڳداں جتنا میݙے وچ تجربہ ہے، جیڑھا میکوں ایکسپیرینس ہے، جتنا میں ڄاݨداں، اتنا تہاکوں میں ݙسینداں۔ متݨ ہو سڳدے میݙی کہیں ڳالھ کنے تہاکوں فائدہ مل پووے سوشل میڈیا دے وچ۔ میں اونجھا ایکسپرٹ کائے نمی جو میں لوکیں آلی طرح میں تہاکوں آکھاں اے تھیسی او تھیسی۔ نہ، پہلے تہاکوں میں سوشل میڈیا دے کجھ سختیاں ہن، او سختیاں ݙسینداں، یا جیکوں ہارڈ ورک آہدن، او ݙسینداں۔ اوندے بعد پچھے تہاݙی مرضی، جیویں تہاݙا دل آکھے، اونویں فیصلہ کرو تساں۔ سب توں پہلی ڳالھ اے، گودا سوشل میڈیا دے اتے مستقل مزاج بندہ ہے نا، جیڑھا آکھے، ٹائم کڈھے، سوچے ذہن دے وچ، ذہن مطمئن کرے کہ میں ڈیلی ویڈیو پا سڳداں، جینجھے حال ہوون، موت تھی پئی ہووے، فوت تھی پئی ہووے، جھڑ ہووے، مینہ ہووے، میں ویڈیو ڈیلی اپلوڈ کریساں۔ ول تے ڳالھ بݨدے۔ نہ جے کوئی آکھے ادا میں فری ٹائم دے وچ سوشل میڈیا دے وچ ویڈیو اپلوڈ کراں، ولا میں انہیں ویڈیوز دے وچوں ڈالر کماواں۔ ادا میں تہاکوں ڳالھ اپݨی کریندا پیاں، ول معذرت نال ایں طریقے نال کشے نہیں تھی سڳدا، بالکل کشے نہیں تھی سڳدا۔ تساں کوشش کیتی ہوسی، مزید وی تساں کر ݙیکھو کوشش۔ ہݨ تہاکوں کریندا میں اپݨی ڳالھ۔ میں اڄ کنے تقریباً 2 سال پہلے سوشل میڈیا دے وچ قدم رکھیا ہئی۔ جݙݨ میں رکھیا ہئی، یقین منو، میݙے ویڈیوز دے اتے 10 ویوز، 15 ویوز، ایویں ودھدا ڳئے، 100، 150، 200، 1000، 2000، 5000، 50,000۔ پچھے یعنی کہ کم ٹھیک چلدا رہ ڳیا، فالوور ودھن، یکدم کشے نہیں، میں تہاکوں فیس بک دی ڳالھ کریندا پیاں۔ تے جیڑھا ایوے یوٹیوب، یوٹیوب دے اتے میکوں تقریباً 1.5 سال، میں او فیس بک پیج پہلے شروع کیتا ہئی، اینکوں میں بعد یوٹیوب چینل کوں شروع کیتا ہئی، تقریباً 1.5 سال میکوں تھیندا پئے۔ حالی تک میݙا یوٹیوب چینل مونوٹائز نہیں تھیا۔ ݙیکھ سڳدے ہو، میں آخر دے وچ اپݨی دا ایہو تو کر چھوڑیساں مینشن۔ نہیں تھئے حالی تک میݙے 1000 فالوور، ایہو سبسکرائبر پورے نہیں تھئے، واچ ٹائم پورا نہیں تھیا، نہیں تھیا مونوٹائز، آکھݨ دی ڳالھ ہے۔ تے جیڑھی ایوے ٹک ٹاک، تے ایہے ترے پاپولر ایہے ہن پلیٹ فارم ہن نا سوشل میڈیا دے، فیس بک، ٹک ٹاک، یوٹیوب، سنیپ چیٹ کوئی استعمال کریندے تاں نہ، ورنہ انسٹاگرام۔ میں اڄ تک انسٹاگرام وچ اپݨی اکاؤنٹ وی نہیں بݨائی، میکوں نہیں سمجھ آندا۔ تے جیڑھا سوشل میڈیا ہے، سوشل میڈیا دے وچ جیڑھا ٹک ٹاک ہے، ٹک ٹاک تہاکوں آپ کنے آپیں آہدے، یار تہاݙی ویڈیو کم از کم 1 منٹ کنے وݙی ہووے۔ 1 منٹ کنے وݙی ویڈیو دے وچ ٹریفک آندے۔ یعنی تہاݙی طرح ڳالھ کوں جان ہووے، جاندار ڳالھ ہووے، ڳالھ جو تساں کریندے پئے ہو، سامݨے والا جو سݨے نا، ایں نہ ہووے کہ یار کوئی اینجھی ڳالھ کرو، آپ کوں چس نہ آندی پئی ہووے تے اڳلے کوں کیا خاک مزہ ہوسی۔ میں تہاکوں ہک ڳالھ کریندا پیاں۔ ڳالھ تہاݙی اینجھی خوبصورت ہووے، جیڑھا بندہ کھڑے ݙیہدے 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 کئی طریقے او پوری ویڈیو ݙیکھ ونڄے۔ جیڑھے ویلے پوری ویڈیو تہاݙی ݙیہدا پئے، ہک بندہ کمپلیٹ کر کے ݙیہدا پئے، اوندا سسٹم آپ کنے آپیں ݙو چار بندیاں کوں اڳوں تہاݙی ویڈیو ݙکھلا ݙیندے کہ اے پچھلے بندے پوری ویڈیو ݙٹھے، شاید اے وی ݙیکھن، متاں ایں ویڈیو وچ کوئی اینجھی شے ہووے۔ ایں طریقے نال ولا جیڑھا ہے نا شیئرنگ ملدے، چنڳی ڳالھ ہووے۔ فیس بک دے وچ شیئرنگ دا نظام ہے، جتنا شیئر زیادہ تھیندے ویسن، انہیں دی I D دے وچ پھیلدی ویسی تہاݙی ویڈیو، ایں طریقے نال تہاݙے کولوں پبلک زیادہ آندے۔ جیڑھا ٹک ٹاک ہے، ایندے وچ شیئرنگ ہے، لیکن شیئر کوئی اپݨی I D کنے ٻئے دی ویڈیو چا کے ایں نہیں کر سڳدا، جیویں کہ فیس بک والے دے وچ شیئر کریندن۔ تے کریندے ہوون وی، میکوں اتنا آئیڈیا کائنی، میں ایویں تہاکوں ڳالھ کراں، میں انہیں کوں چھیڑ چھاڑ زیادہ نہیں کریندا، میں تہاکوں اپݨی ڳالھ کریندا پیاں۔ 1 منٹ کنے وݙی ویڈیو ہووے ٹک ٹاک دے کیتے، کم از کم 7 کنے 8 منٹ تک لمبی ویڈیو ہووے یوٹیوب کیتے۔ یوٹیوب میں انہیں سارے پلیٹ فارم کنے مشکل ترین اینکوں سمجھیندا۔ یوٹیوب ٻہوں زیادہ جان منگدے، ٻہوں۔ کجھ دوست کم کیتی وی پئے ہوسن، لیکن اے ہے جیڑھے ویلے بندہ اٹھی ویندے، اٹھی ویندے، ول میݙا دل ایویں کم کریندے جو بندہ کہیں لیول تے ویندے۔ فیس بک دا جیڑھا پیج مونوٹائز تھیندے، کم از کم 5000 فالوور ہوون ان سٹریم ایڈ کیتے، سٹار وغیرہ کیتے 1000 تے تھیندے، جے تہاکوں ساکوں سٹار کون مریندے۔ رہ ڳئی ڳالھ ان سٹریم ایڈ دی، او تھیندے وے 5000 فالوور ہووے تے 60,000 منٹ ہووے واچ ٹائم the. 60,000 ہے۔ اے اتنا تساں اگر ایندے وچ فیس بک دے وچ اتنا کوئی مشکل کائے نہیں فیس بک، کیونکہ فیس بک دے وچ پبلک زیادہ ہے، ٹریفک زیادہ ہے، تھی ویندن۔ یوٹیوب اے ٹچ ٹو پلے، کوئی زور ݙیندے تے ویڈیو چلدے، ورنہ او ایویں پلے نہیں کریندا، نہ او واچ ٹائم ڳݨیندے، کوئی ایویں پلے وی تھی ونڄے۔ تے تہاݙی ساݙی ویڈیو کوں یوٹیوب دے اتے ٹچ وی کوئی کرے آ کے، اے چیز سمجھݨ دی ہے نا ڳالھ تو جیڑھی تہاکوں میں کریندا پیاں۔ تے رہ ڳئی ٹک ٹاک، ٹک ٹاک سکرول ہے جیڑھا اتے کریندا وے سامݨے آ ڳئی، چلی ویسی۔ اتھائیں ویڈیو کوں فار you تے ݙیوݨ یا کہ ٹریفک دے سامݨے ݙیوݨ، کوئی مشکل ڳالھ کائنی۔ صرف اہم چیز اے ہووے تہاݙی ویڈیو کم از کم 1 منٹ کنے لمبی ہووے، اور اڳلی ڳالھ تہاݙی اپݨی اوریجنل آواز وچ ہووے۔ کہیں گانے دے اتے لپ سنک کرݨ، کہیں کوئی سلو مو وغیرہ بݨاوݨ، بݨا گھنو شغل میلہ لاؤ، مگر تساں آہدے ہو ساݙی ویڈیو چنڳی چلے تے اوندے وچ تہاݙی اپݨی آواز ہووے، کوئی اینجھی مناسب آواز ہووے، کوئی آوے جو سئیں ویڈیو ݙیکھݨ، او مطمئن تھی کے کھڑ ونڄے، تہاݙی ویڈیو پوری ݙیکھے، کمنٹ کریندن، لائک کریندن، ایندے نال ولا آپ کنے آپے سسٹم کوں چیندے ویڈیوز کوں، اینجھا سسٹم کوئی بݨاؤ۔ تے اڳلی ڳالھ آ ڳئی کمائی آلی، جیڑھی سب توں اہم ہے، جیندے خاطر تساں اساں اتنا جان مریندے کھڑے ہیں سوشل میڈیا دے اتے۔ ادا ہک تہاکوں میں چھوٹی جی مثال آخر دے وچ ݙے چھوڑاں ایندے اتے۔ ہک ٻال ہے، ہک نکڑا ٻال، او کم از کم 15 توں 16 سال سکول ویندے پڑھدے، 4 توں 5 سال کوں کہیں قسم دے ڈگری کوں کمپلیٹ کریندے ہوئے لڳدن۔ 18، 19 سال دے بعد ونڄ کے کتھائیں اوندی تنخواہ لڳدی ہے 1 لکھ روپیہ کم از کم، یعنی ایں دور پاکستان دی میں تہاکوں، جیڑھا 18، 19 سال محنت کریندے، اونکوں لکھ روپیہ تنخواہ ملدے۔ تساں اساں کیا سوچی پئے ہیں؟ سوشل میڈیا دے وچ ایویں ویٹیے پئے ڈالر ونڄ کے اساں چڑن کھڑے تھی ویسوں۔ سارا کوڑ ہے، بالکل کوڑ ہے، کشے کائنی ایں طریقے نال۔ ہاں، یوٹیوب دے وچ اگر تساں مہینے دے 2، 2.5 ملین ویوز کڈھو نا، سارے کوں جمع کر کے، کیونکہ ٹچ ٹو پلے، جیڑھا ٹچ کریسی، جیڑھا اگر تہاݙا چینل مونوٹائز ہے، جیڑھا ٹچ کریسی پہلے مشہوری سامݨے چلسی۔ او ٹچ کریندا پئے، مشہوری چلدا پئے، تہاݙے کھاتے وچ ویوز آندا پئے۔ تساں اگر 2، 2.5 ملین ویوز مہینے دے کڈھ سڳدے ہو یوٹیوب دے وچ، ول میݙا ذہن ایویں کم کریندے، ہک جیویں 18، 17 سال دی محنت کریندے نا ٻال، اتنا تساں بݨا سڳسو مہینے دا۔ جیڑھی ڳالھ تہاکوں میں کریندا پیا سدھی سدھی، کوڑ فراڈ میݙے وچ کائنی، میݙا ذہن ایویں، مشورہ وی میݙا ذاتی ہے اپݨا، میں کہیں دی ڳالھ تہاکوں نہیں کریندا پیا۔ ادا میں اپݨی ذات دی اگر تہاکوں ڳالھ کر گھناں تاں میکوں 2 سال تھئے پئن، 2 سال دے وچ میں سوشل میڈیا کنے کوئی 1 روپیہ ہی نہیں کمایا۔ میݙے پیسے اندے ہن، فیس بک میݙا یو مونوٹائز ہے پیج، مگر انہیں دا ہک لمٹ ہے، او لمٹ اے ہے اگر تساں 100 ڈالر پورا کریسو ول اتھوں کنے کیش آؤٹ کر سڳدے ہو۔ مثال دے طور تے میݙا ہک ویڈیو چلے 7، 8 لکھ، جیڑھے بعد وچ میں ویڈیو سٹینداں او چلدن 10 توں 12 ہزار، 15 ہزار یا 20 ہزار ویوز تے۔ او جیڑھا 7، 8 لکھ چلے او میکوں 30، 35 ڈالر کما کے ݙتن ویڈیو۔ لیکن اے جیڑھے پچھلے ویڈیو میݙے چلدے پئن 10، 12، 15 ہزار ویو تے، او جیڑھا 7، 8 لکھ آلا انکم ہے اونکوں آن کے ایندے لیول نال کھڑیندن، جیڑھا کہ اے جیڑھا 12، 13 ہزار، 15 ہزار ویڈیو چلدا پئے ایندے لیول۔ 12، 13 ہزار ویو دے وچ فیس بک کم از کم ݙیندے ادھی ڈالر، ادھا ڈالر ݙیندے یا ݙیندے مثلاً 1 ڈالر تے تقریباً 30 توں 35 ہزار ویو دے وچ ونڄ 1 ڈالر بݨدے فیس بک تے۔ اے یعنی کہ میں تہاکوں اپݨے جیڑھے ساݙے وی علاقے دے ایڈ ہن، اے سستے ہن، مہنگے کائے نی۔ تے یورپ تے اساں ہٹ نہیں سے کر سڳدے، ساݙے کولوں اینجھی زبان کائے نی انگلش جو اساں یورپ آلے ہیں کوں ہٹ کروں تے اتھوں کنے اساں ڈالر ڈھیر کماؤں۔ سو ادا میں 6 مہینے لڳے ہن میکوں پیج مونوٹائز کریندے ہوئے، سال لڳا ای ویڈیو سٹیندے ہوئے، سال دے وچ میں 1 روپیہ ہی نہیں کمایا فیس بک دے وچ۔ او جیڑھے پچھے اتوں زیادہ ذرا آ ہی ویندے ہن، ہک ویڈیو چلدا ہی، پچھلے ویڈیو گھٹ چلدے ہن، او کمائی کوں لو کریندے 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 پہلے پلس which ویندے ہکے ویڈیو وچ، ولا جو ویڈیو گھٹ چلدے ہن، او مائنس کریندے کریندے اونکوں اوں دے لیول تے آن کھڑیندے ہن، جیڑھا 8، 10 ہزار چلدا پئے، اصل انکم اوں دے لیول نال لیندے ہن۔ ہݨ ہر ویڈیو تہاݙی ساݙی ملین ویو which چلدے، نہیں چلدا۔ اے سارا مشورہ تہاکوں میں ݙے ݙتے۔ ٹک ٹاک کیتے اپݨی اوریجنل آواز دے وچ بھرو، 1 منٹ کنے وݙی ویڈیو ہووے۔ یوٹیوب دے کیتے کم از کم 8 منٹ دی تہاݙی ویڈیو ہووے۔ رہ ڳئی فیس بک، اوندے خاطر کم از کم 3 منٹ دی تہاݙی ویڈیو ہووے۔ اپݨی مستقل مزاج تھی کے کم کرو، کہیں کوں نہ سپورٹ دا آکھو، نہ تساں میکوں آہدے ہو یا کہیں ٻئے کوں آہدے ہو، میں کائے نمی یار کوئی ایݙا وݙا بندہ۔ تہاݙی اپݨی سوچ، بہرحال تساں عزت ݙیندے ہو، تہاݙی مہربانی، میں اپݨے آپ کوں نہیں سمجھیندا ایں لیول تک کہ یار میں کہیں کوں سپورٹ کراں یا کہیں کوں کشے کراں۔ مستقل مزاج تھی کے کم کرو، کہیں دی نہ سݨو، انشاءاللہ، انشاءاللہ ضرور تساں اساں کامیاب تھیسوں۔ آخر دے وچ تہاکوں میں ایہو گزارش کراں، جیڑھا دوست میݙا پورا ویڈیو ݙٹھے، اگر تساں ݙیہدے پئے میݙی اے ویڈیو کوں ٹک ٹاک دے اتے، ݙیسو زور میݙی I D دے اتے، یوٹیوب مینشن تھیا کھڑے، اوندے اتے زور ݙیسو، سدھا یوٹیوب تے ڄلسو، چینل کوں چا کریسو سبسکرائب، نال ولا جیڑھی ہے نا گھنٹی آلی، اوندے سر تئیں تھوڑا ماری ونڄو، اینجھا ٻٹ گپ کوئی جݙݨ مریندے رہ ونڄو تاکہ تہاݙے تک بلا ناغہ آندی رہ ونڄے۔ اپݨی صحت دا ٻہوں سارا خیال رکھو، صحت مند رہسو، دنیا تہاݙی ساݙی انشاءاللہ۔ خوش رہو، دعائیں چ یاد رکھو، ملسوں ٻی ویڈیو اچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔